footballeurs algériens ont quitté aujourd'hui la métropole. ميدالية ذهبية للفريق الجزائري. الجزائر دور النهائي. نوفيل ميدالدو pour un سباق الميركا. مخلوفي توفيق في المركز الأول. مبروك. جول. It's the new world champion and it's a championship record. فتسديدة. حطها في الجول يا رياض، حطها في الجول. مشاهدينا الكرام اينما كنتم اسعد الله اوقاتكم، اهلا بكم في العدد الثامن من السلسله الوثائقيه الرياضيه لا كازا دي سبور. عدد ياتي بعد ان توج فريق لا كازا دي سبور بالجائزه الاولى للصحافه الاستقصائيه مؤخرا في الدوحه القطريه. تتويج نهديه لكل المشاهدين الكرام. كره القدم كانت تقتصر حصريا في السابق على الامكانيه البدنيه وكذا الفنيه للاعبين، غير ان مؤخرا دخلت معطيات جديده. الرقمنة والتكنولوجيا والتطبيقات وكذا البرامج أضحت كلها عوامل لها دخل كبير في كرة القدم. كرة القدم في زمن الرقمنة تتابعونه الآن. Digitalisation renvoie à ce qu'on pourrait appeler l'économie numérique. Tout ce qui que veut dire digital, concrètement, c'est dématérialisé. التكنولوجيا ساهمت بزاف في تطور كرة القدم. لو كان نعود نشوفوا كرة القدم الحالية وكرة القدم القديمة راك حتشوف بلي بزاف تطورت باسكو بلا تكنولوجي اون بو افوار دي ستاتستيك راح يكون عندنا دي ستاتستيك ديتاي. نعم كرة القدم بالعكس كرة القدم خذت منحة كبير لأنها اليوم سمحت لنا بتحليل معطيات، أولا بأخذ المعطيات هذه وتحليلها اللي ما كناش نحلموا بها في الماضي. Le football professionnel, comme son nom l'indique, est professionnel, donc c'est une entreprise. Elle a son écosystème, son système interne et externe, tout ça fait l'écosystème. Et si on analyse les compartiments qui constituent cette entreprise, et en l'occurrence dans ce cas le club de foot ou l'équipe de foot, vous allez avoir besoin d'outils de travail, d'outils d'analyse. C'est les outils, par exemple, dont aura besoin le coach. Est-ce que nous, nos joueurs, ils sont déjà préparés à la technologie? Je crains fort que c'est non. Mais comme je dis, il faut ça part d'une volonté. Ces gens-là avant nous, ils savaient rien. Ils avaient une volonté, ils avaient un plan, ils se sont tenus à leur plan, ils ont travaillé dans ce sens-là et ils sont là où ils sont par le travail. C'est pas du hasard. شوف الرغبة دائما موجودة وهذا لمسناه منذ سنتين. الرغبة في رقمنة جميع القطاعات في الجزائر موجودة. الجزائر خطات خطوات كبيرة بعد جائحة كورونا اللي خلات أنه علينا حتمية أنه نوفروا نظام بيئي لرقمنا في جميع المجالات، والحمد لله قاعدين نشوفوا عدة مجالات اللي راحت للرقمنا. لكن الرغبة لا تكفي، لازم يكون عندك رؤية استراتيجية، ومثلا في الرياضة لازم يكون عندك رؤية استراتيجية لما هي الرقمنا اللي رانا حابين نروحوا لها في الرياضة. اليوم لازم تعرف باللي كاين ثلاث اسئله لازم تجاوب عليها، وحنا في الجزائر ما جاوبناش على السؤال المهم. السؤال الاول، لماذا الرقمنه في الرياضه؟ معروف لماذا الرقمنه في الرياضه. عندك مثلا تسيير الفريق، تسيير الرابطه، تسيير الفيدراليه، المخزن الماليه، ما الى ذلك، وهذا كلاسيك. عندك مواقع التواصل الاجتماعي اكس واحد اخر، انك تتربط مع المناصرين. وعندك الذكاء الاصطناعي والماشين ليرنينغ باش تقدر تحلل المعلومات وتاخذها من المقابله وتحللها. Aujourd'hui la technologie et la recherche, ce sont les deux domaines qui ont fait leur une progression énorme au niveau du sport. Je parle de la recherche en ce qui concerne tout ce qui est la performance. Donc on parle là de la recherche au niveau de la médecine et de la performance au niveau physiologique
et une meilleure connaissance du corps et du mécanisme de l'effort et de tout ce qui est récupération et tout. Et puis la technologie, elle vient accompagner ça de manière justement à ramener les outils pour justement maximaliser soit la performance ou la récupération, voire même avoir un contrôle et une idée beaucoup plus claire et devancer toutes sortes de pépins au niveau physique qui pourraient arriver. Ou le machine learning اللي بيها تقدر في مقابلة كرة القدم عن طريق الكاميرات فقط انه تعرف سرعة اللاعب، تعرف عدد التمريرات تاعه، تعرف عدد الكيلومترات اللي مشاها، تعرف مثلا انت عندك الهداف سهل باش تعرف عدد الاهداف، اما لاعب الوسط اسكو ساهم في نجاح الفريق ولا لا، كيفاش تعرفها؟ ما عنديش معلومة على هذه. الذكاء الاصطناعي والماشين ليرنينغ والبيج داتا، هذو المعلومات اليوم رانا في عالم البيج داتا، يعني معلومات كثيره نجبدها ونحللها وتعطيني نتائج. شوف كي قلت انت الاي او تي الانترنت اوف ثينكس، الناس خلاص بلدان ولا الناس تتحكم في بيتها في السياره في المكتب تاعي كلش دوك راه كونيكتي، يعني لا مفر منها، لازم نروحوا يعني الوسائل العصريه هذو الرقمنه هذوما تكون غير تسهل المهمه تاع الفرق ولا تاع رؤساء الفرق ولا هذا، ما راح يوفر لهم الوقت، والوقت هذاك اللي كانوا يمضيوه في هذا يعني كما نقولوا احنا في هذه الامور الاداريه هذه، واللي عنده وقت متفرغ الوقت باش يتبع الامور التقنيه. En 2014, il y a eu un engouement formidable autour de l'équipe nationale pour la Coupe du Monde, à le Brésil, qui plus est au Brésil, le pays du foot. Il y avait un article qui nous avait interpellé en suivant un peu la presse, c'est l'équipe d'Allemagne, l'arme secrète, le Big Data. Étant quelqu'un qui a déjà travaillé dans les systèmes d'information, ce sont des choses qui m'interpellent. Big Data, Business Intelligence, ERP, CRM. Je me suis posé la question, dans quelle mesure ça a été le cas, est-ce que c'est vrai? Et cette annonce a été faite par SAP, qui est une très très grosse firme dans les systèmes d'information. Tout à fait. Ben aujourd'hui, c'est très simple parce que les Allemands, ils ont sorti le premier maillot intelligent, donc qui est en train de carrément contrôler même les efforts et tout. Donc il y a de plus en plus d'applications, voire d'outils qui vont vers ça. On va de plus en plus vers vraiment, en fait, pour la prévention, il s'agit surtout de la prévention. Il y a de la technologie aujourd'hui, de l'intelligence artificielle qui fait qu'on peut déjà détecter des changements d'attitude chez les joueurs lors des entraînements qui pourraient tout simplement allumer une lumière rouge par rapport à ça et peut-être qu'il y a risque de blessure. Donc pouvoir réévaluer, voir un peu et détecter et aller chercher où le bas blesse, où il y a le problème pour justement rectifier le tir, pour éviter les blessures. Ce qui est sûr, c'est que la Mannschaft avait utilisé des outils d'analyse vidéo et de collecte de données pour évaluer la performance individuelle et collective. Donc quand on voit ça, on se dit que ces outils peuvent aider éventuellement les équipes algériennes, qu'elles soient nationales ou des clubs, si on les utilise, à améliorer nos performances à l'échelle continentale et voire à l'échelle mondiale. Et ça, c'est tout à fait normal parce que quand on pense à, on va parler au niveau international, quand on pense au montant mis sur les joueurs, il est en fait certain qu'on va essayer de tout faire pour justement que la rentabilité soit maximale. Il y aura toujours des choses qui ne pourront pas contrôler, des blessures sur des contacts et tout ça, qui feront qu'il y a des joueurs qui seront indisponibles et tout ça. مسؤولين التحضير البدني في الكاف ولا في الفيفا ولا في اللافاف عندهم برامج يتبعوا بها الحكام عن بعد. قبل كان ممكن الحكم انه يجي يوم الامتحان البدني ويشوفوا القدرات تاعو، لكن حاليا يقدر يتبع القدرات تاعو على مدار السنة كل يوم يعرف الحكم هل درب هل ما دربش هل خدم مليح هل ما خدمش، ويرسل له مباشرة
عن طريق ايميل يرسلهم مباشره يقول الاعداد تاعك ها واش ناقص فيه ها واش زايد ها واش الحوايج اللي ممكن تصلحها. وهذه طريقه سهل التكنولوجيا سهلت الاتصال ما بين مكوني الحكام والحكام وتعرف اي حكم في اي لحظه عندك المستوى الصحي تاعه ولا المستوى البدني تاعه. Après les GPS et tout ça c'est plus de la performance physique. Et ça, c'est un outil très, très, très important et très intéressant parce que là, il te permet de voir un peu les efforts des joueurs, s'ils font vraiment les efforts. Parce que bon, nous, nos semaines de travail, on travaille sur la méthode de la périodisation tactique et tout ça. Les efforts, ils sont bien séparés et ciblés. Un effort de force n'est pas un effort d'endurance. Les métrages, les courses, la fréquence cardiaque, l'intensité des sprints et tout ça, le GPS permet de voir tout ça. Frédéric Simotel, bonjour Frédéric. Plus que quelques heures avant le coup d'envoi du match Barcelone-PSG, Neymar et Di Maria seront absents. Mais la victoire, elle pourrait se jouer sur toute autre chose que sur les joueurs. En fait, grâce à l'intelligence artificielle qui est capable désormais de décortiquer n'importe quelle phase de jeu à partir d'une vidéo. Ouais, mieux que Jérôme Roten et Coach Courbis se réunissent. Oh non, avec nous, Coach Courbis. L'intelligence artificielle aussi, c'est une start-up française, Skill Corner, qui travaille dessus. Ils avaient travaillé avec Liverpool lorsque Liverpool avait été champion d'Europe en 2019. Le principe, c'est que c'est une intelligence artificielle, des algorithmes qui vont ingurgiter des heures et des heures et des heures de match. Si vous nous regardez en télévision, vous voyez tout à fait ce qui se passe. On va encadrer chacun des joueurs et on va les suivre comme ça sans cesse. وشاو يندر في الفرق ماشي غير الاوروبيه باسكو كاين حتى فرق افريقيه ولا اسيويه ولا امريكيه اللي راهم يستعملوا هاد لا تكنولوجي الجديده اللي راهي كاينه اللي تعطيك لي ستاتستيك. نقدروا نقولوا واش راهم الناس واش راهم يوتيليزيو لحقوا حتى يوتيليزيو مام لي درون في لي زونطريمون في التدريبات يديروا لي درون باش يعرفوا واش راهو شكون اللي او يخدم مليح شكون البوزيسيونمون شكون اللي راهو يجري اكثر شكون لو كور تاع البنادم شكون اللي يتحمل هاد لا شارج تاع هاد الخدمه شكون اللي ما يتحملش لا شارج دونك كاع لي ديتاي مليحه باسكو علاش لونترينور il va gagner beaucoup de temps dans ce domaine-là d'ailleurs. Tous les outils que les nouvelles technologies et la science lui offrent. iPad toujours en main, il analyse des heures entières les données scientifiques qu'il récupère grâce aux micro-puces disposées sur les chaussures ou maillots des joueurs. Le natif de Bavière utilise même des drones pour filmer ses séances. Il installe un écran géant au bord de la pelouse du centre d'entraînement pour pouvoir montrer en pleine séance les éléments améliorés. عطيكم على سبيل المثال بيب غوارديولا ملي بدا يعمل في برشلونه وفي بايرن ميونخ ولا في مانشستر سيتي لو كان نشوفوا الطاقم الفني تاعو راح نشوفوا باللي كاين عنده اثنين اناليز فيديو محللي فيديو كاين الاول اللي يحلل الاداء الفريق وكاين الثاني اللي يحلل الاداء الخصم وهذوما راح يساعدوا كثيرا بيب غوارديولا راح يحولوا اون طاش تاع العمل. Ouais, mais tout à fait. Le big data, je pense que il y a un monsieur qui a fait un travail énorme à ce niveau-là. C'était Arsène Wenger qui, à son époque à Arsenal, il avait créé un département de jeunes qui, c'était même aux États-Unis, qui s'occupait de vraiment de suivre des futurs potentiels grands joueurs qui jouaient dans des petits championnats et qui avaient des caractéristiques qui pouvaient faire d'eux des grands joueurs dans le futur. Moi, j'ai acheté une société aux États-Unis à Los Angeles en 2013 et j'ai développé avec un programme de quantification de la performance des joueurs. Et j'ai acheté la société tout simplement parce que je ne voulais pas que d'autres aient accès à l'information. Mais c'est vrai que nous sommes entourés et tous les week-ends, j'avais pratiquement 100 personnes au Vietnam et au Laos, qui analysaient tous les matchs en Europe. Et le lundi ou le mardi, j'avais les performances de tous les championnats européens. Donc on connaissait individuellement tous les joueurs et on connaissait leurs performances toutes les semaines. Alors ce qu'on a découvert, c'est absolument intéressant parce qu'il n'y a pas beaucoup de variations dans la performance des joueurs. C'est-à-dire un gars, par exemple, un milieu de terrain qui par match touche 70 ballons, le match d'après touchera 68 ou 72. Il joue à peu près le même nombre de passes vers l'avant, le même nombre de passes vers l'arrière. Et par contre, on peut classifier les joueurs. Et c'est aujourd'hui le moyen sur lequel nous pouvons nous battre, c'est être en avance sur la connaissance des joueurs inconnus. Parce qu'avant qu'un joueur devienne star, il existe déjà. Il est déjà bon. Il a son potentiel. Il n'est pas connu. Donc, il ne coûte pas cher.
à travers ça, il a pu quand même transférer des joueurs parce que Arsène Wenger était champion du monde pour ramener des joueurs que personne ne connaît, des jeunes de 16 ans, 17 ans, et qu'on se demande comment ça se fait, que, ouais, d'où ils viennent. Et puis, ils jouent à Arsenal, ils font des bonnes prestations et derrière, bon, ils partent sur d'autres, dans d'autres clubs où ils continuent une grande carrière. Ça permet non seulement d'avoir les données de chaque joueur, pas mal de données utilisables pour les clubs, mais aussi de commercialiser. Moi, je vois aussi le business là derrière. Commercialiser le joueur au niveau international, c'est une plateforme mondiale. كما هدرت على واي سكوت يعني كانت لي كان لي شرف يعني قبل ما نخرج من الاتحاد الجزائري خدمت على واي سكوت باش نجددوا العقد مع واي سكوت ويعني تعاملت مع الناس تاع واي سكوت وفهموني يعني حتى الرئيس السابق يعني خير الدين زرتشي اللي نحييه كان طلب مني اني نتعامل مع واي سكوت باش نعاودوا يعني هو الطلب من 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 الاتحاد اللي كان هو لانه واي سكوت عندك ستاتستيك عندك هذه لكن يعني راح تمد اون فيزيبيليتي للجوار لوكال تاعنا يعني كما قلتها انت خلاص هذاك ريكروتور يروح للاستاد ويحكي لكناش ويكتب وراه داير مليح في التمريرات bien sûr Kevin De Bruyne a signé récemment pour prolonger son contrat avec City sans agent, en se basant uniquement sur ses rapports statistiques. Aujourd'hui, si on veut faire réellement, si on veut exporter le joueur algérien et le valoriser, avoir ces données et ce serait les bienvenus, bien sûr. في وقت سابق كان المحلل الفيديو اقتصر على تسجيل المباريات ويقوم بتقطيع الفيديوهات ويمدهم للرقم الان ولات دراسه ولات مع التكنولوجيات مع المنصات اللي هي متواجده كمنصه انستات واي سكوت راح يمد لك احصائيات اللاعب تاعك مام في مرحله الانتقالات كاين دي ماناجر والاخرين يخدموا غير بالمنصات هادو انستات واي سكوت يشوف اللاعب يشوف الارقام تاعو خلال الموسم كيفاش كان و اسكو يقدر يجيبوا الفريق تاعو فهمتني ماشي غير اللي زعما غير اللي فيديو ولا زعما يشوفوا هكذا يلعب ولا باغ كونتر حنايا لانكونفينيون اللي عندنا اون بو با سويفر لا كادونس تاعهم باسكو لا ماجوريتي دو نو ماتش نو سون با فيلمي ديجا بور انتغري علاش قلت لك سي دو مون ديفيرون مازال بعد Donc, ils sont en fait détail. En tout cas, ça devient très compliqué de faire sortir nos joueurs à l'international. C'est ça le. Nous avons en 2009-2010, dans Rabita Twergla, nous avons pu savoir que le joueur qui a signé les objectifs, par exemple, ou في عدد دقائق اللعبه نقدروا نعرفوا شحال لعب الدقائق نتاعو ونشوفوا فريق مثلا معين فريق معين نقدروا نعرفوا الاهداف نتاعو مثلا اذكرهم في الربع ساعه الاخير في الربع ساعه الاول في وسط الشوط مثلا الثاني دونك هاد كامل الاحصائيات منين نقدر نجيبهم بعد ما ندير الرقمنه هذه اكيد اهم حاجه هي الاحصائيات والارقام تقدر تعطيني مليح تساعدني على الديسيزيون اللي باش ناخذ قرار. السلام عليكم مقر محمد امين اناليست فيديو تاع نادي اتحاد العاصمه منذ سنه 2014 كان لي الوظيفه هذه كان اول خطره خدمت مع المدرب اوبر فيليد اللي كان على راس العارضه الفنيه لنادي اتحاد العاصمه سنه 2014 الى يومنا هذا اللي راني مع المدرب جميل بن واحي وباقي الطاقم الفني. يوميات نبدا لك من يوم المباراة راح تكون في الفندق مع اللاعبين وفيها اجتماعات فيها لافي دو ماتش راح يكون فيها سيونس فيديو الأخيرة اللي يشوفوا اللاعبين واش برمج لهم المدرب يوم المباراة راح يكون اجتماع نمدوا تشكيلة إلى آخره عندنا المباراة بطبيعة الحال راح نسجلوها راح نصور المباراة ونخدموا على هذيك المباراة لازم يكون الديكوباج يكون واجد في يوم لا ريبريز
مثلا يمد يوم عطله، حنا في هذاك اليوم العطله نخدم انا والمدرب عن طريق في الواتساب، ولا نخدموا ونشوفوا واش لازم ندير واش لازم نوجدوا للفريق باش نهار لا ريبريز يكون كلش واجد. تو سكي فيديو سا سا توش تو سكي تكنيكو تاكتيك، دونك لا فيديو سا ان اوتي بون كي اكزيست دوبي توجور، يا تري تري لونتون كو لا فيديو اكزيست. Aujourd'hui, je sais qu'il y a des grands clubs. Je pense que c'était Hoffenheim de Nagelsmann. C'était parmi les premiers qui faisaient des séances d'entraînement avec un écran géant à côté où les corrections sont faites sur le champ. Donc immédiatement de l'équipe et comment et tout ça. Et bon, ça se vulgarise de toute façon un peu partout. حاليًا في كرة القدم العصرية دور الأناليز فيديو نقدر نقولوا بلي دور اساسي ومهم في كل فريق ولا ستاف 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 تكنيك تاع المدرب. علاش؟ لان كره القدم العصريه اصبحت كما نقدر نقولوا بوكو بلوس تاكتيك، ولا نقدر نقولوا بلي اللاعبين ولاو مقيدين بزاف في ارضيه الملعب، ولا الادوار الدفاعيه الادوار الهجوميه، ولا من كل الجوانب الانضباط التكتيكي ولا عنصر مهم. يعني دوك نقدر نقولوا بلي باش تربح مباراه في المستوى العالي في كره القدم لازم يكون الاناليز فيديو، واللي راح يساعد المدرب خاصه قلت لك من الجانب التكتيكي. لانه احنا شاهدنا اون سينيور بالك اللي داروا لا فورماسيون تاعهم وما ما خدموش بلا فيديو، كيكونوا صغار بالك كيجيو يدخلوا يقول لهم بلي كاين فيديو تحسهم بلي حيعاقبهم بلي راح يشوف غير الاخطاء تاعو. هي هذيك لا، بالعكس هذيك شغل هذه راح يزيد يساعده باش يفهم باش يشوف الامور اللي كان ناقص فيهم باش يزيد يروح يوصل وين انا حابين حنايا باش ندفعوا الفريق للامام. هذا هو الهدف تاعنا حنايا دوكا. شوف بور اميليوري لا بيرفورمانس تاع لي كلوب اون اي اوبليجي. شوف انا نقول لك البم الفريق الجزائري حنا رانا بعاد في عالم واحد اخر كومبليتوم واحد اخر، بصح باش نواكبوا واش راه صاري في العالم اون اي اوبليجي دي اريفي لا. مع الرقمنة يعني التحكيم راه وصل لمستوى عالي، التكنولوجيا تغات على التحكيم بطريقة فيها فائدة كبيرة. الحكام درك استعانوا بالتكنولوجيا في عدة حتى في القرارات تاعهم استعانوا بالتكنولوجيا، أهمها تقنية خط المرمى اللي هي GLT Gaonline تكنولوجي، وهي عبارة عن ساعة في يد الحكم بمجرد مرور الكرة ولا تجاوز الكرة خط المرمى تعلن في ساعة يد الحكم إشارة بأنه هدف، ويعلن الحكم هدف، وهذه ساعدت كثيرا في كثير من المباريات. تقنية الفار هو بروتوكول اقترحه الأيفاب على الفيفا، هي تكنولوجيا استعملت لما شافوا ما هي الأخطاء اللي ممكن تصرى في كرة القدم، ما يقدروش يحسبوا الأخطاء كل، شافوا الأخطاء المفصلية، الأخطاء اللي ممكن تأثر على نتيجة المباراة، لقوا باللي كاين ربع أخطاء اللي ممكن تأثر على نتيجة المباراة. حالة الأولى هو الهدف أو ليس هدف، يعني هدف تسجل ولا لا. حالة ثانية هي ركلة الجزاء. الحالة الثالثة هي البطاقة الحمراء المباشرة، والحالة الرابعة هي الخطأ في الهوية، وين ممكن حكم يطرد ولا ينذر لاعب مخطئ. بالتالي شافوا هذه الربع أخطاء مؤثرة. لوا دو جو افيك لا فار كي لا تو ديرنيير تكنولوجي كي فيان كي ا بوكو ايدي لو فوتبول. Ceci dit, il ne faut pas oublier que le football a un retard de quand même 20 ans sur les autres sports. Quand on retourne un petit peu vers les sports, le sport spectacle, et là encore une fois, on sait très bien qu'au niveau des États-Unis, ils ont une avance énorme sur ça, où la vidéo est présente depuis des années déjà là-bas. L'IFAB ou le FIFA قرروا باش يستعملوا تكنولوجيا الفار فيديو اسيستنت ريفي لاجل تصحيح هذه الاخطاء. ما نقدروش احنا التكنولوجيا نستعملوها في كامل المباراه باش ما تعطلش المباراه، باش ما يكونش توقفات كثيره. مواقع التواصل الاجتماعي اصبحت مهمه جدا اليوم. في مثلا تقرير داتا ريبورت 2021 في أفريل 2022 كان 3 ملايير شخص في العالم متواجدين على فيسبوك فقط.
نزيد لك اللي انا حابين نروحوا للجزائر. في الجزائر اليوم نفس التقرير، هذا تقرير عالمي، يقول باللي 60% من الجزائريين راهم متصلين بالانترنت و90% منهم متواجدين على فيسبوك. يعني اليوم فيسبوك اصبح قناه للتواصل مع المجتمع، للتواصل مع هذه الشرائح. يتعاملوا كاين انتر كونيكسيون، كاين كي نهضروا على الديجيتال دوك. يعني صباح ديجا الاولى قبل ما نروحوا لي زابليكاسيون نهضروا على الصفحات الرسميه. كي تحكم يعني انت الفرق والانديه نهضروا الكبيره عندهم صفحات ديجا سيرتيفي. من المهم جدا للفرق لتسير الفرق انها تتواجد على مواقع التواصل الاجتماعي للتواصل مع هذا المناصرين، للترابط معهم في كل وقت. هذه لا ديجيتاليزاسيون دي كلوب دو فوتبول obligé et c'est important. On est très en retard. Moi je dis, je tire la sonnette d'alarme. La digitalisation des clubs, on est en retard. On doit la faire et on doit, c'est urgent pour les clubs tawana. Maintenant, si vous, en termes business, il y avait le, on disait business to business, ok? On disait B2C, business to customer, entreprise client. Maintenant, le football digital et le football, on a créé un autre système de business. On dit le B2F. Business to fan. Vous avez la base fan, donc la partie marketing. Et si on veut réellement comprendre ce que veut dire le digital, c'est à travers le marketing. Si on comprend la différence qu'il y a entre le marketing digital et le marketing, on a compris en gros ce qu'est l'économie digitale. Donc vous aurez à avoir besoin d'utiliser les réseaux sociaux, des plateformes d'engagement de fans, pour une raison qui est claire, c'est de créer une communauté autour de votre marque, donc de travailler sur le branding, donc avoir un nom reconnu, recruter de nouveaux fans, fidéliser cette communauté. Donc tout ça, c'est l'aspect marketing digital. Et alors là, c'est amusant ce qui se passe à Brest, c'est que l'exposition médiatique est parfaitement réussie. Brest a perdu Fèvre, mais L'arrivée effectivement de Youssef Belaïli, l'international algérien, a fait exploser la popularité du club breton sur les réseaux sociaux. Imaginez quand même, ils étaient à 440 000 avant son arrivée. Et là, ce soir, et c'est pas terminé, on a atteint le million. Sur c'est Twitter. Quand même incroyable. Sur Twitter. Hein. Pas sur Twitter que, non, ouais. Pas que sur Twitter. Ah, sur tous les réseaux sociaux. Ah, d'accord. Je vois l'oiseau de Twitter là. Mais enfin, vous rendez compte, en 24 heures multiplié par deux, plus que par deux. Bah oui. Ah, ouais. Et attendez, on attend quand même aussi des ventes records sur ce maillot désormais 24 qui va devenir très célèbre. Est-ce qu'il est vendu en Algérie? Parce que ça va exploser là-bas. Best, c'est un petit club en France. Ok. Certes, ils jouent en Ligue 1, mais c'est un petit club. Ils ont su profiter de l'image de Belaïli, surtout aux sorties de cette coupe arabe et le fameux missile qui a envoyé, voilà. Donc ils ont joué sur son image. Oui, ils ont accepté en même pas en deux mois, même pas. Ils ont pu avoir dépassé les 1 million d'abonnés. D'accord. Donc déjà, l'impact visuel et l'impact d'image de marque a sillonné toute, on va dire, pas uniquement l'Afrique du Nord, parce que les Algériens sont un peu partout dans le monde. Donc déjà, dans ce sens-là, ils ont accaparé un peu l'image de leur club partout dans le monde. Donc maintenant, si au contraire ça peut faire booster au niveau médiatique l'image du club, ben on va le prendre avec grand plaisir. Mais on va pas non plus sauter au plafond parce qu'on a récupéré beaucoup de sympathisants. Voilà, pour moi l'intérêt il est sportif autre que cet aspect notoriété. باش تعرف هنايا قوة الانترنت وقوة مواقع التواصل الاجتماعي. اليوم لا كاميرا لا تلفزيون لا والو ما قدروا يعوضوا واش دار المواقع التواصل الاجتماعي. اليوم الفريق هذا كان عنده موقع تواصل اجتماعي كان واقع اقل من 30,000 الحق حتى المليون مشترك في هذاك الموقع غير بصورة بلايلي وجلب بلايلي للفريق. كيفاش
نقلبوا هاد الوسائل هادوما التكنولوجيا هادوما لي ريزو سوسيو هادوما كيفاش نقدروا المونيتيزيو كاين بزاف يعني كاين عده وسائل باش المونيتيزي خاصو يعني الكونتينو تيلي شارجابل يكون يعني الناس تدفع نقولوا احنا ابليكاسيون عندك في الابليكاسيون تقدر كاين دي كونتينو محتويات يعني الناس تدفع عليها هذا راح يكون كعائدات للفريق كما دوك رانا نشوفوا في الجزائر لي ويب مارشون دوك ولاو بزاف الناس تتعامل عبر الانترنت دوك الناس ولات كاين لاكارت ذهبيه او سي بي الناس عندهم يعني وسائل الدفع الالكتروني سي فولي رانفورسي فوتر فان انجاجمنت il faut donner autre chose que le match de football lui-même donc il faut diversifier la nature des contenus et parmi ces contenus c'est l'analyse c'est la performance c'est le discours technique c'est des données, c'est des statistiques. Plus vous variez votre contenu, plus vous créez de l'engagement. Salam alaykoum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Marhaba bikoum khawti. Fi awwal video rah ntkellmou fih ala wahed min afdal al mudarribin fil alam. Wa lil'asaf ma ytkellmouch alayh bzaf fi sahafa li huwa Marcelo Bielsa aw kama yulaqab bil loko. Ma'akoum Oussama Cherghi fi tahlil moubarat wahed okhra li kanat bayn Tottenham wa Manchester سيتي. وفي هذا الشعاع الحراري تمركز كالفين فيليبس الموسم الماضي لاعب أساسي ومهم بدون نقاش شارك في أول 5 مباريات قبل ما يصاب لاعب عنده أن فوليوم دو جو كبير تسمح له لكورس أ ريبيتيسيون بتغطية جزء كبير من الملعب السلام عليكم أسامة شرقي 27 سنة متحصل على شهادة ليسانس في الحقوق وماستر 2 في علم الإجرام عندي موهبة في تحليل الفيديو الأناليز فيديو في مجال كرة القدم ننشر تحليلات مباريات البريمير ليغ ولا حتى منتخب الوطني ودوري أبطال أوروبا على مواقع التواصل الاجتماعي انستغرام تيك توك وفيسبوك اولا كيفاش نحل المباريات المباراة تكون تجرى يعني تكون تشوف المباراة كما اي مشاهد ولكن مش راح تكون عندك نظرة كما يقولوا شاملة على المباراة علاش يكون عندك معلومات مسبقة على كل لاعب لانه لازم تكون عندك معلومات على كل لاعب البروفيل تاع الجوار هذا وشنو هو الدور لكل لاعب في ارضيه الميدان هذه الحاجه اللي لازم تعرف دور كل لاعب في ارضيه الميدان علاش تستعملوا هذا المدرب نعطيكم مقطع صغير من تحليل اللي درته في مباراه المنتخب الوطني ضد تنزانيا راح تشوف المنتخب الوطني نوع من الضغط اللي استعملوا جمال بالماضي ولا طلبوا من اللاعبين راح نوري لكم هنا كيفاش المنتخب الوطني كان بخطه 4-1-4-1 4-1 هنا راح يستعملوا لو بريسينغ فيزي سور لو لاتيرال هذا لو بريسينغ فيزي سور لو لاتيرال او راح يكون موجه على الظهير يعني في لحظه التمرير المحوري للظهير الايسر او راح يديكلونشي لافون سونتر لو بريسينغ تاعو دوك تشوفوا هنا كيفاش ما كاين حتى ضغط على محور الدفاع شوف هنا ما كاين حتى ضغط على محور الدفاع في لحظه التمرير المحوري للظهير اما راح يديروا لو بريسينغ الثلاثي بندبكا والناس وسليماني راح يسيو يغموا ولا يتوفيو حامل الكره وما يلقاش وين يمر الكره يعني مسار التمرير ماش راح يلقى شوف انا كيفاش حاصروه وما عندوش مسار التمرير يعاود يرجع الكره لزميله بون في المستوى العالي يعتمدوا على بليزير لوجيسيال اللي هذوك سيدي لوجيسيال كما يقولوا دي لوجيسيال بيهم فاهم هذوك دي لوجيسيال معتمدين على في الفيفا يعطيوهم لي زاناليز فيديو لي في لو نيفو كيما واي سكوت ايزي تو كوتش يعني كاين بزاف هذوك راح يساعدونهم بزاف علاش فيهم لي ستاتستيك و اون ميم طون فيهم تحليل فيديو يكوبي وحدهم تماركي لو برك لي مينوت يعني راح يساعدك مش راح يتعبك ولكن انا قلت لك كهاوي في تحليل الفيديو عبر وسائل التواصل الاجتماعي ما عنديش دي لوجيسيال يعني نعمل بالهاتف كل شيء نعمله بالهاتف عندي دي زابليكاسيون نستعملهم ونستعمل الهاتف تاعي في التحليل والمونتاج اولا هذا المجال انا ما درتوش اوبجيكتيف دخلت في هذا المجال صدفه كان عندي واحد صديق ولا الاخ وليد راه مقيم في فرنسا يعني كان كل ما تخلص مباراه ولا راح نخرجوا ونبداو نديروا لي زاناليز تاعنا انا نقنعوه ويقنعني انا نقنعوه ويقنعني لحقنا وين وليت نجبدلو انايا صور باش نقنعوه واش كنت نتكلم مع الوقت هو اللي عطاني الفكره قال لي علاش ما تفتح الصفحه وتولي دير لنا تحليل المباريات اللي ممكن حتى تستفاد بزاف الناس من هذا التحليل يعني في الجزائر ما نشوفوش بلي في مواقع التواصل الاجتماعي كاين اللي يدير هذا النوع من تحليل المباريات اللي راح تسهل نظره المباراه للمشاهدين
مرحبا بكم في مقر رابطة كرة القدم المحترفة، وإن شاء الله يعني تكون حصة مفيدة للمتتابعين. سيد بوصفر مراد الأمين العام لرابطة كرة القدم المحترفة منذ جانفي 2019 إلى يومنا هذا. يعني فيما يخص الرقمنة هي مواكبة لجميع التطورات الحاصلة في مجال الرياضة، بما أنه إحنا نشتغل في مجال الرياضة خاصة في مجال كرة القدم. فيه عدة متغيرات خاصة في لابيريو تاع لو كوفيد، وين كنا الاجتماعات تعقد عن طريق دي فيزيو كونفرنس. وعلى سبيل المثال احنا كنا الاجتماعات تاع المكتب التنفيذي للرابطة تعقد عن طريق تقنية فيديو كونفرنس. يعني ما لازم يعني حاجة اللي ما لا فرار منها، راح نروحوا ليها نشوفوا يعني يوميا احنا كيفاش كنا 10 سنين الدور كيفاش رانا اليوم. انا نتعاملوا يعني بالوسائل، نتعاملوا بالايميلات. انا كنت تعاملت مع انديه اللي يبعث لك رساله، مازال يبعث لك فاكس، مازال يبعث لك من بعد ولا تبعث ايميل. في يعني حتى في لا جيستيون كوتيديان يعني تاع النوادي الناس لازم تخدم بالايميل. لو كنشوف اليوم مثلا على مستوى الرابطات تلقى مثلا فقط موقع رسمي تاع رابطه، الرابطات يعدوا على الأصابع اللي عندهم ممكن موقع في المستوى. نتكلم كي نقول موقع معناها لما نحتاج أي معلومة تخص الرابطة هذيك في كل المجالات تاع كرة القدم نحكي، أو في كل الأقسام، قال القسم التقني، التحكيم، المنافسات إلى آخره. مازال ما وصلناش المواقع اللي هي في المستوى العالي نحكي، أبار ممكن بعض الرابطات فقط، أو ممكن رابطات اللي ما عندهاش مواقع تاعها، ما عندهاش موقع رسمي اصلا. طبيعه الحال الرابطه متواجده في مواقع التواصل الاجتماعي عن طريق فيسبوك، عن طريق تويتر، وعندنا مواقع في الفيسبوك وتويتر. وفي المواقع هذه نمدوا جميع المعلومات الخاصه سواء بالرابطه المحترفه لكره القدم ولا بالبطوله بصفه عامه، والمعلومات اللي نمدوها تكون في وقتها، ونتائج المقابلات، يعني أنشطة الرابطة، جميع أنشطة الرابطة تكون في مواقع التواصل الاجتماعي، حتى يعني الرأي العام الرياضي يكون مطلع على جميع الأنشطة الرياضية التي تقوم بها الرابطة، وكذلك يكون مطلع على نتائج المباريات، يكون مطلع على إحصائيات البطولة. Donc quand on reprend tout ça, l'entreprise moderne aujourd'hui, elle est totalement digitalisée. Et si une équipe de foot se dit professionnelle, donc c'est une entreprise, ces outils sont tout simplement les outils modernes de gestion, d'analyse et de prospective. Bonjour, je m'appelle Bakary Camara, je suis footballeur amateur et fondateur de TipTop. En mars 2019, j'ai finalisé une levée de fonds de plus de 550 000 euros pour développer le premier protège-fibien intelligent au monde, TipTop Connect, un système intégré de collecte des données. Pour le grand public, il n'existe pas encore de système accessible qui permet au staff technique ou aux joueurs de connaître, après un match ou un entraînement, la performance athlétique précise et chiffrée, comme on peut aujourd'hui facilement l'obtenir après une séance de running à l'aide de son smartphone. Avec TipTop Connect, l'utilisateur connaît quasi instantanément, après une séance d'entraînement ou un match, ses déplacements, les allures, la vitesse maximum, jusqu'à l'analyse tactique prévue à l'échelle d'une équipe. Le tout via une application gratuite. Celle-ci permet aux joueurs de suivre avec précision leur progression, de comparer leur performance sportive avec celle des grands sportifs ou de leurs amis. Ils pourront ainsi améliorer et optimiser leurs exercices et leur niveau grâce à un historique personnel. Moi, je tire chapeau à la start-up sénégalaise, les Darouhad Tibia Connecté. Moi, je trouve que c'est intelligent de leur part à la Kulehal et tout. المؤسسات الناشئة اليوم راهي تبدع إبداعات كبيرة في كل الميادين وخاصة في الرياضة. اليوم واش هو مطلوب؟ انه نقدر نجمع هذه الطاقات، وشكون اللي يقدر يجمعهم؟ مثلا ناخذوا وزاره الشباب والرياضه مع وزاره الشركات الناشئه مع الفيدراليه، ويجمعوا الشركات الناشئه هذه ويعرضوا، يطلبوا منهم يعرضوا عليهم جميع التطبيقات اللي نقدروا نستعملوها في هذا المجال. وكي نتكلم على الجانب الرياضي ناخذ مثال كنادي شباب قسنطينه كاول نادي في الجزائر توجه الى الرقمنه. هو مشروع فيه مجموعه من المحاور، فيه تطبيق الكتروني، فيه موقع الكتروني، فيه متجر الكتروني اللي راح يسهل اولا للجمهور، يسهل التسيير تاع النادي، اللي راح يخلي يكونوا مداخل جديده للنادي، اللي فيها عده مجالات.
التطبيق راح يسمح لك انك تبعث، انا مثلا عندي تطبيق تاع الفريق تاعي وراه المناصرين تاعي عندهم مثبتين وعندهم في الهاتف تاعو، يسمح لي انه نبعث له اشعار نوتيفيكاسيون بدون بالصفة عليه يشوفه، ماشي كيما لازم تدخل في فيسبوك ولا لازم تدخل في الموقع تاع الانترنت نتايا، لازم تدخل اراديا. انا كمسير الفريق نبعث لك اشعار في التطبيق تاعك وراح يخرج لك الاشعار وتشوفه. يسمى امكانيه التواصل مع هذا المناصرين مهمه جدا وراح تكون سهله وانيه، راح نبعث لك معلومه انيه نبعثها لك. ولكن في هذه الناحيه راح نطيحوا في الاشكال تاع القانون 18.05 المتعلق بالتجاره الالكترونيه اللي يحتم على نادي كنادي شباب قسطنطينه هو اساس بي اس سوسيتي سبورتيف بار اكسيون اللي لازم به طبقا للقانون الجزائري لازم ريجستر سيكوندير باه يقدر انه يمارس تجاره الكترونيه. هي من ناحيه التقنيه المؤسسه تاعنا المشروع راه فيه واجد بنسبه 95%، تما الناحيه التقنيه نقدروا نقول نقدروا اي حاجه يطلبها النادي نقدروا نخدموها. يبقى من ناحيه النادي انه يدير سجل تجاري ثانوي، حنا رانا نكونوا في الخدمه. The FIFA Connect program helps you to register all your stakeholders in a systematic way. كاين فيدراليات درك في العالم داروا ارضيات كيما دارت الفيفا، ارضيه يسموها فيفا راد. فيفا راد هذه هي ارضيه رقميه فيها كل فيديوهات لمباريات في بطولات مختلفه ومع التحاليل تاعها ومع القرارات ينتفع بها مكوني الحكام ولا الحكام. حاليا الان هناك نية للوصول إلى مستوى عالي في ناحية رقمنة كرة القدم. أولا بدينا كمشروع مع الاتحاد الجزائري كرة القدم اللي هو مشروع فاف كونكت. فاف كونكت هذا هو عبارة عن قاعدة معطيات وطنية سنتراليزي مركزية تسمح بتسجيل كل شخص له علاقة بكرة القدم، سواء كان لاعب مسير مدرب حكم. علاش هاد البلاتفورم هذه ناسيونال؟ اولا باش تكون عندها قاعده معطيات وطنيه، ثانيا لانه اصبح مطلوب الان من طرف الفيفا اللي هو مشروع فيفا كونكت اي دي، مشروع يخص الفيفا. الفيفا هي تطلب انه من كل اتحاد وطني عضو في الفيفا لازم تكون عنده قاعده معطيات وطنيه ويكون موصل مباشرة مع الفيفا، معناها كاين انتيغراسيا الدمج تاع قاعدة المعطيات هذه مع الفيفا، بحيث الفيفا الآن أصبحت تعطي رقم، ما نقولوش رقم، ماتريكيل اللي يسموه فيفا اي دي، معرف فيفا، معرف فيفا. المعرف هذا يقدر يكون منشأة أو جمعية أو شخص. فيما يخص لا ترانزيسيون هذه، حنا اون كريا لوجيسيال اللي عطينا له اسم ماتش برو. هذا اللوجيسيال هذا فيه جميع المعلومات المتعلقه بالرابطه المحترفه لكره القدم، وحتى التعامل تاعنا مع الانديه او مختلف لي كولابوراتور تاعنا يتم عن طريق هذا اللوجيسيال هذايا. نعطيك على سبيل المثال انه قبل بدايه كل موسم الانديه التي تنشط في الرابطه المحترفه ترسل ملفات اللاعبين المدربين وحتى المسيرين عن طريق هذه البلاتفورم هذه الماتش برو، والرابطه تقوم بدراسه هذه الملفات وتبدي رايها سواء ايجابيا او سلبيا، ونعطوا للفرق هذا عن طريق لو ميم لوجيسيال نعطوها سبب رفض الملف لكي تتمكن من اعاده ارسال الوثائق الناقصه ولا تجديد الملف كليه. يعني هذا كله تسهيلا لعمل الفرق المحترفه، ويعني انقاصا لتنقلاتها الى الرابطه. التنقل الى الرابطه يقتصر فقط على يوم يعني لو كلوب وين يفا ريكوبيري لي ليسونس تاع لي جوار تاعو. Distance parcourue, nombre de passes décisives, les faits et gestes des joueurs de football sont enregistrés et analysés de manière ultra précise lors des entraînements, pendant et après les matchs. Le big data est essentiel dans la recherche de performance, les tactiques sur le terrain, la détection des jeunes talents et le mercato. On a fait un dispositif, on a fait des tests même au niveau de,
des captations caméra avec 3 caméras, on fait du stitching, on a reconstitué le stade à 180 degrés, ça pouvait être intéressant, surtout au niveau des coachs. C'était, voilà, on a fait ce dispositif et il fallait le proposer. Donc c'est des projets qui sont structurants, donc il fallait les proposer à une, nous on avait proposé à la fédération à l'époque. On a fait 6 mois, on a fait une phase retour, donc on a filmé 120 matchs avec des moyens très simples, on a analysé 120 matchs, donc un rapport de match, je vous ai montré tout à l'heure, c'est à peu près 70 matchs, on pouvait faire de l'analyse cumulative par joueur, par équipe, par championnat. Dans l'ensemble, c'était une opération très instructive. Voilà. C'est à peu près, j'ai raconté la genèse, je suis arrivé à la fin du projet. Voilà. Après, ça n'a pas eu de suite. Bon, ce sont d'autres raisons. Il faut comprendre que tout ça a un coût. Ce n'est pas une fédération forcément de supporter les coûts d'un tel projet. بالنسبة للكفاءات موجودة ولكن مش فقط موجودة، تقدر تقول عندنا فائض في الكفاءات. الحاجة اللي ديما نهضر عليها أنه في الجزائر عندنا الكفاءات وعندنا الكفاءات لأنه يستناو برك الفرصة، الكفاءات الشابة هذه تستنى في الفرصة، ويبقى ديما عندنا المشكلة تاع الذهنيات. كون احنا نقدروا نبدلوا الذهنيات راح نروحوا بعيد. خلاص هذاك يعني التذكيره هذيك من بعد يقول لك مسكناها يعني تروح تشري التيكي تاعك يعني على ان بلاتفورم ديجيتال تمبريمي بلا حتى مام تقدر بلا ما يعني تمبريمي البي تاعك بالتليفون تاعك بالهاتف تاعك تروح تدوز البورتيك هذاك يعني تسكاني الكيو ار كود ولا تسكاني وتدخل. احنا نأيد هذا الطريقه اللي استعملوها في بيع التذاكر وهذا ما طالبنا منه اكثر من مره انه حاجه سهله باش تبيع التذاكر عن طريق الانترنت. وكثير من بعض المسؤولين مش كثير يقول باللي الجزائري غير مستعد لعالم الرقمنه ولعصر الرقمنه. لا، الجزائري مستعد لعصر الرقمنه ورانا شفنا في مقابله 5 جويه كيفاش تباعوا التذاكر وبطريقه سلسه والناس فرحانه، واليوم في الالعاب المتوسط الثاني تباعوا التذاكر. أظن باللي الرقمنة هو علم لا متناهي ما عندهاش حدود في كرة القدم، وبإمكانها تساعد الحكام في مجالات كثيرة وتساعد اللاعبين. طبعا إجباري، ما عندناش، ليس خيار. اليوم الرقمنة راح تجي بالسيف علينا، حتى اللي ما حب المسؤولين ما حبوهاش راح تجي. كاين مسؤولين جدد في الرياضة وشباب ويعرفوا هذا هو المهم. إن شاء الله نسعى إلى تطوير عمل الرابطة وتطوير الشامبيونة بصفة خاصة إن شاء الله. سأبورتي أن غران بلوس وين تقدر تقول راح نرجعوا قريب لو جوار لو سبورتيف كوم ان روبو نعرفوه بالديتاي واش راح يصرى له واش راح كاسكي دوا ترافايي واش راح ياميليوري في الكور تاعو. Ça peut être un élément qui aide, bien sûr. Ce n'est pas tout. Hein. Je me fais moi, le big data statistique, ça ne remplace pas l'expertise humaine. Après, comme je dis toujours, ça ne prend pas. Ça n'englobe pas tout parce qu'il y a l'aspect humain qui reste quand même central. Il y a les émotions, il y a l'aspect psychologique où là la technologie n'intervient, ne pourra peut-être pas intervenir sur la performance. Donc l'humain garde encore un peu la main sur tout ce qui est technologie. Ça c'est fait. من خلال هذا العدد أردنا أن نسلط فيه الضوء على الدور وأهمية التكنولوجيا والرقمنة في عالم كرة القدم وما يمكن أن تقدمه من حلول تواكب فيه التطور الحاصل في العالم في عدة مجالات، على أمل أن تتغير الذهنيات وأن يؤخذ هذا الأمر بعين الاعتبار لدى المسؤولين في كرة القدم الجزائرية. وفي الأخير، لمشاهدة كل الحلقات السابقة يمكن تصفح مواقع برنامج الظاهرة أسفل الشاشة. كان معكم فريق لاكازا دياسبور، دمتم في رعاية الله تعالى وحفظه، إلى العدد القادم.